اهم خبر آهي، اپڊيٽ ڪنداسين ناظرين. واقعو ٻاڙو مان ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ايڊووڪيٽ محمد ايوب ملڪ جي گهر تي بلا جواز پوليس چڙهائي ڪندڙ ريتي ٿاڻي جي ايس ايڇ او، ٻن ايس I, هڪ سب انسپيڪٽر سميت ڇهن ڄڻن مٿان ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ريتي ٿاڻي جي S H O Ramzan Mirani, A S I Fazal لغاري، اي ايس I Shahnawaz لغاري، سب انسپيڪٽر پوليس اهلڪار حق نواز چانڊيو ۽ پوليس اهلڪار محرم تي ايف I R داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. خبر اوهان کي ڏينداسين هڪ ڀيرو ٻيهر اوٻاڙو ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ايڊووڪيٽ محمد ايوب ملڪ جي گهر تي بلا جواز پوليس چڙهائي ڪندڙ ريتي ٿاڻي جي ايس ايڇ او، ٻن اي ايس I ۽ هڪ سب انسپيڪٽر سميت ڇهن ڄڻن مٿان ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ريتي ٿاڻي جي S H O Ramzan Mirani, A S I Fazal لغاري، اي ايس I Shahnawaz لغاري، سب انسپيڪٽر پوليس اهلڪار حق نواز چانڊيو ۽ پوليس اهلڪار محرم تي ايف I R داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. اپڊيٽ ڪنداسين ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر اوٻاڙو ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ايڊووڪيٽ محمد ايوب ملڪ جي گهر تي بلا جواز پوليس چاڙهائي ڪندڙ ريتي ٿاڻي جي ايس ايڇ او، ٻن اي ايس I, هڪ سب انسپيڪٽر سميت ڇهن ڄڻن مٿان ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ريتي ٿاڻي جي S H O Ramzan Mirani, A S I Fazal لغاري، اي ايس I Shahnawaz لغاري، سب انسپيڪٽر پوليس اهلڪار حق نواز چانڊيو ۽ پوليس اهلڪار محرم تي ايف I R داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. تفصيل معلوم ڪنداسين، ٽيليفون لائين تي موجود آهي Dharti T V news reporter Habib ur Rehman Chachar. جي حبيب الرحمان ڇا اپڊيٽس آهن؟ ها جي اوٻاڙ ايڊيشنل سيشن جج محمد عباس سيال پاران ايڊووڪيٽ محمد ايوب ملڪ جي گهر تي بلا جواز پوليس ريتي پوليس جي چڙهائي ڪندڙ ريتي ٿاڻي جو ايس ايڇ او ۽ ٻين اي ايس I ۽ هڪ سپاهي ۽ سب انسپيڪٽر سميت ڇهن ڄڻن مٿان ڪيس داخل ڪيو ويو آهي ۽ ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو آهي ريتي پوليس ۽ جيڪو آهي بغير اين سي داخل ڪرائڻ جي معنيٰ جيڪو آهي ايڊووڪيٽ محمد ايوب ملڪ جي گهر تي چڙهائي ڪئي هئي جنهن دوران معنيٰ جيڪو آهي چوڌاري جو معنيٰ جيڪو آهي. حبيب الرحمان اوهان جي وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء.